نجي مر موج كيا نجي مر موج يلاش تيامولي بروت رشنا ودر هيا يتها نجير ماجن كشت بات نظر يتوس ميهوبي يل دبناش همشير مكتا بات نظر دبناش مولي شو تاروان أبوز ما تمتش باي اسم هكي كتشي تمتش اسم ملحب تيمي كسوين وعيشي هوتين مغربي تحزين كي غندي غندي تمتش اعتراض كارا وشو دبن تاي مزرع كيو سنوين فون دون دون منتن نا ويجو پتہ وچھو مسائل کیا چھ یوان لکھ کیا ونن تو سوئن کان بوزن کیا ون چھ ناز بلندر گسن نیت نیچی مارن مائلت چھا نیچی مارن ماجت بھائی مارن بینت چھا ہمشیر چھ چالا اور یلت بیک گراؤنڈ آخ پچھن سوئری چھ نشہ سوئن چھ دیت اکثر چھ کروئی دیش شراب گو آم یہی گو کن یمیس شراب داد لوگ استغفر اللہ حدیث پاکس من فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم دہن افراد اللہ یم شراب اس من ملوہ شکل در رہے فرمو صحابہ اللہ تعالیٰ ہم چل اللہ نہ کرم شراب اس یہ چو کن اللہ تعالیٰ ہم چل اللہ نہ کرم شراب چانو والم اللہ تعالیٰ ہم چل اللہ نہ کرم شراب چانو والم اللہ تعالیٰ ہم کر اللہ نہ شراب اتس کے طلن والم اللہ تعالیٰ کر لانت تمن پٹھ یمو شراب اتس کے تل کاش کن نیو پکنو خدمت کر